حضور حضرت عمر فاروق۔ صحابہ کرام آک فرمائفیر تے نی انت اسے کن ہوغسہ؟ دا سلطنت نا دوٹی، نی حکمران اس، نی بھلا اس، انت اسے کن ہوغسہ؟ پائے کاش اگر اینو ابو عبیدہ بن جراح دا دنیا ٹی موجود مروسس تو ای تینا سلطنت ءِ اونا لکھاٹہ تسٹہ۔ اونا پن اس لکھاٹہ تسٹہ۔ صحابہ کرام آک فرمائفیر تینا سلطنت ءِ اونا انت سے کہ حکم اٹ لکھاسہ تسسہ۔ پائے اوٹی اسکہ بھلو غیرت اس، اوٹی اس بھلو دلیری اس، انت اسے کن؟ پائے جنگ بدر اٹ تینا ابا نا لخ ءِ خلک۔ ہندا خاطر نی تینا مکمل سلطنت ءِ اوڑکن لکھاٹہ تسٹہ کہ اگر کس بہادر مرے تو اوڑکن سلطنت ہم ہچو گڑاس افک کہ سلطنت ہم اوڑکن قربان مریک۔ ہرا انسان بشرط دلیر مرے تو ارا کہ باوہ ءِ کنا خلک لخ ءِ کنستے، پائے دا کافر اسے، لعین اسے، نا دین ءِ خلک پائے۔ داخس بہادری نا انتہا اسکہ۔ داسہ اینو پگہ ہر کس امن، امن نا درس ایتک۔ امن ہمو ٹائم، دین اسلام ہمو ٹائم امن نا درس ایتک، ہرا ٹائم بلال رضی اللہ تعالیٰ عنہ کعبہ شریف نا زی آ سلے، آذان ایتے، ہمو ٹائم امن نا درس ایتک۔ ہرا ٹائم اسلام امن نا ہر وقت درس تفک، کبھی کبھار ہر وقت بہادری نا درس ایتک، ہر وقت غیرت نا درس ایتک۔ دا اف دین اسلام ہر وقت نے حلوہ کننگ اٹ مصروف کے۔ نہ، ای حلوہ نا منکر افٹ، رسول اللہ نا سنت حلوہ کننگ، الحمدللہ ای ہم قائل اٹ تے، انکار کپرہ، مگر دا دو تیٹی حلوہ کننہ، دا دو تیٹی تلوار ہم ہرفوئی ءِ۔ دا دو تیٹی تلوار ہم ننے ہرفوئی ءِ۔ دا دو تیٹی ہمو اسلحہ ہم ہرفوئی ءِ ہرادے کافر ءِ خلوئی ءِ۔ نہ کہ ہر وخت دا دو تیٹی خیرات کنوئی ءِ، دا دو تیٹی حلوہ کنوئی ءِ۔ نہ، دا دو تیٹی حلوہ شریف ہم کن، دا دو تیٹی بریانی ہم کن، دا دو تیٹی خیرات ہم کن، دا دو تیٹی کافر آتیکن تلوار ہم ہرف۔ تلوار ہرف نا کہ دا دوک نا گڑا واپس کہ اجڑی سجڑ بھی واہ واہ، اجڑی سجڑ بھی واہ واہ۔ ہرا کہ دا دو تیٹی حلوہ کنگنن دا ہم واہ واہ۔ دا تیٹی ہتھکڑی لگے، دا تے تلوار ہرفنگے دا دو تیٹی، گڑا دا ہم واہ واہ۔ دا ضروری اف کہ ہر وقت نی دا گڑا ءِ کر، اینا منفی ءِ کر۔ نہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دین it the گڑا ہم ضروری ءِ، اے گڑا ہم ضروری ءِ، ہڑتوم آتے کروئی۔ فقط اسہ گڑا غا انسان پڈ ئنا لالچ اکن اسلام ءِ غلط پائے، دین ءِ غلط پائے، کبھی بھی دا مننگ کپک۔ انت اسے کن بھاز ضمیر فروش انسان اریرک تو اسلام آن بیزار ءُ، اوتا طریقہ انت ءِ؟ پائے حافظ دن ءِ، عالم دن ءِ، او ڈائریکٹ عالم نا مخالفت ءِ کننگ کپسہ، دا خاطر آن اسلام نا مخالفت ءِ کننگ کپسہ۔ چاہسر اسلام نا مخالفت ءِ کرین، ننے آن اسلام کائک۔